ان گهر ۾ الله جي رحمت ڪڏهن به نه وسندي آهي ۽ رب جا فرشتا ڪڏهن به نه ايندا آهن، جنهن گهر ۾ قرآن شريف کي پوتيون ڏنل آهن پر انهن کي کڻي پڙهن ڪونه. چوڪيدار ٿوري ئي آهي جيڪي توهان گهر ۾ حفاظت جي لاء رکي ڇڏيا آهن ته حفاظت ٿيندي. هي رب جو قرآن آهي، هي پڙهڻ جي لاء الله پاڪ نازل ڪيو، رکڻ جي لاء نه. ياد رکو گهر ۾ ڪڏهن به پٽڪو تان جو ختم نه ٿيندو جيڪي ٻه ٽيم، ٻه ٽيم ڪهڙا هڪ فجر جو، فجر جي نماز کان بعد ۾ ۽ ٻيو عصر جو. هن ٻنهين ٽيمن ۾ هڪ فجر جي ٽيم ۾ الله جا ملائڪ نزل ٿيندا آهن ۽ ٻيو ٽي پر جي وقت ۾ جنهن گهر ۾ الله جي قرآن جي عبادت هلي، تلاوت هلي. ته الله پاڪ انهن فرشتن کي حڪم ڏيندو آهي ته اي فرشتؤ! هن گهر ڏانهن به چڪر ضرور لڳائجو. باقي جنهن توهان جي گهر ۾ هن قرآن شريف کي ڪجهه پڙهو نه ڪيو ته پوء سڪون جي لاء رانڀاٽيون ڇا جي لاء ٿا ڪيو؟ ڇو سڪون اهو هوندو آهي جيڪي الله جا فرشتا کڻي ايندا آهن. سڪون اهو هوندو آهي جيڪو رب جا فرشتا کڻي ايندا آهن جيڪو فجر جي ٽيم ۾ ايندا آهن. رب ٿو فرمائي الصلوة خير من النوم ننڊ کان بهتر اٿو نماز. پوء ان وقت ۾ توهان خونگرا هڻندو سڪون سان ستا پيا آهيو. بعد ۾ وري اٿو چئو سڪون ڪونهي راحت ڪونهي. تون رب کي ياد ڪر ته رب سڪون ڏئي نه. ها رب کي ياد ڪر ته رب سڪون ڏئي نه. سڪون الله وٽ آ. الله کي جيترو ياد ڪندي ايترو سڪون توکي جلدي ملندو. جيئن رب کي تون ياد ئي نه ڪندي ته رب ذوالجلال والاڪرام ان نافرمان کي ڏسندو به ناهي. رب سان سچا ٿيو، رب توهان کي اهي معجزا ڏيکاريندو جو توهان ڪڏهن مان ۾ به نه رکيا هوندا، سوچ ۾ به نه رکيا هوندا. اي الله جا خلقيل انسانو! رب سان سچا ٿيو، مسلمان ٿي ڪري نماز نه پڙهين تون مسلمان ناهين، ڇو تون انڪاري آن، انڪار جي معنيٰ آهي ڪافر، ڪافر، ڪافر. جيڪو رب جي نماز ادا نه ڪري نه اهو مسلمان ڏس نه مسلمان ڪو ٿو چئي منهنجو نالو عبدالنبي آ ڪو ٿو چئي غلام نبي آ ڪو ٿو چئي فلاڻو آ رب جا نالا رکندا الله جي رسول جا نالا رکندا وري اهي مسلمان به سڏائن ٿا وري نماز به نٿا پڙهن نماز تون نه پڙهين ته مسلمان ڇا جو آ هي ته غير مسلم به نماز نه پڙهندا مسلمان جو فرض آ نماز. رب ٿو چوي مان نماز جي معافي نه ڏيندم. ڇا؟ مان نماز جي معافي نه ڏيندم. خدا را خدا جي واسطي رب ذوالجلال.